جب وہ مہربان ہے اپنے بندوں پر تو پھر کمی کس بات کی ہے۔ باواز بلند پڑھیے بسم اللہ الرحمن الرحیم۔ باواز بلند پڑھ لیجئے بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا معدن الجود والکرم وآلہ وبارک وسلم۔ دکھوں نے تم کو جو گھیرا ہے تو درود پڑھو، جو حاضری تمنا ہے تو درود پڑھو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ آہستہ آواز میں ایک مرتبہ سورہ علم نشرہ، 3 مرتبہ سورہ اخلاص کی تلاوت فرمائیے۔ آئیے اپنے تمام گناہوں سے سچی پکی توبہ کرتے ہوئے یا باقی انت الباقی کا ورد کرتے ہیں۔ تمام مسلمانوں کی شفا یابی کی نیت سے بالخصوص اس وقت ڈینگی وائرس اور قسم قسم کے وائرسز اس وقت بہت زیادہ زور پکڑ چکے ہیں، کافی لوگ بیمار ہیں۔ ہمارے ایک دوست کے والد صاحب بھی کل ہی ہاسپٹل سے ڈسچارج ہوئے ہیں۔ کئی لوگ کئی حضرات بیمار ہیں۔ اللہ رب العالمین ہر ایک کی ہر بیماری کو دور فرمائے اور ہم سب کو ہمیشہ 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 ہاسپٹل کی زندگی سے ہمیشہ محفوظ فرمائے۔ ہمارے والدین کو اللہ رب العالمین مکمل صحت یابی عطا فرمائے۔ تمام مسلمانوں کی شفا یابی کی نیت سے یا شافی انت الشافی کا ورد کریں گے اور اللہ رب العالمین کی ذات پر کامل توکل کی نعمت کا سوال کرتے ہوئے یا کافی انت الکافی کا ورد کرتے ہیں۔ آئیے باواز بلند ان اوراد میں شامل ہو جائیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناشکری سے بچا ہر خطا کو مٹا، ناشکری سے بچا ہر خطا کو مٹا، یا باقی انت الباقی یا باقی انت الباقی یا
انت شافی یا کافی انت الکافی یا کافی انت الکافی یا کافی انت الکافی یا کافی انت الکافی واللہ وہ سن لیں گے فریاد کو پہنچیں گے اتنا بھی تو ہو کوئی کرے دل سے فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو پل سے اتارو راہ گزر کو خبر نہ ہو جبریل پر بچھائے تو پر کو خبر نہ ہو جبریل پر بچھائے تو پر کو خبر نہ ہو کانٹا میرے جگر سے ہمیں روزگار کا کانٹا میرے جگر سے ہمیں روزگار کا یوں کھینچ لیجیے کہ جگر کو خبر نہ ہو یوں کھینچ لیجیے کہ جگر کو خبر نہ ہو فریاد امتی جو کرے حال زار میں فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو کبھی ایسا نہ ہوا ان کے کرم کے صدقے ہاتھ کے پھیلنے سے پہلے نہ بکائی ہو فریاد امتی جو کرے حال زار میں فریاد امتی جو کرے حال زار میں جو عیب کسی پر نہیں کھلنے دیتے کب وہ چاہیں گے میری حشر میں رسوائی ہو فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو ممکن نہیں کہ خیر بشر
گزرا کرے سر پہ در کو خبر نہ ہو گزرا کرے سر پہ در کو خبر نہ ہو جبریل پر بے چاہے تو پر کو خبر نہ ہو یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع لنا اننی فی بحر من مغرق لنا اشکالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع لنا اننی فی بحر من مغرق ساحل لنا اشکالنا چمک تجھ سے پاتے سب پانے والے میرا دل بھی چمکا چمکانے والے برستا نہیں دیکھ کر قبر رحمت قدوں پر برسانے والے میں مجرم ہوا مجھے ساتھ لے لو میں مجرم ہوا مجھے ساتھ لے لو کہ راستے میں ہے جا بجا جانے والے یا حبیب الالہ خذ بیدی ما لی اجزی سواک مستندی فسکھل یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل یا صدیق یا عمر یا عثمان یا حیدر دفع شرک خیراور یا شبیر یا شبر یا صدیق یا عمر یا عثمان یا حیدر دفع شرک خیراور یا شبیر یا شبر صدقہ سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ کا صدقہ محبوب کے سارے پیار کا یا اللہ یا رحمان یا رحیم ہم سب کی جھولیاں مرادوں سے پر فرما آئیے حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کو بطور وسیلے کے پکارتے ہیں سیدنا حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماتے ہیں من نادانی باسمی فی شدت کوئی بھی شخص کسی بھی مشکل میں میرے نام سے مجھے پکارے گا سیدی حضور غوث اعظم فرماتے ہیں جو شخص کسی بھی مشکل میں میرے نام سے مجھے پکارے گا فرجت عنہ اللہ کے حکم سے اس کی وہ مشکل دور کر دی جائے گی آئیے حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کو بطور وسیلے سے پکارتے ہیں
یاد رکھیے کوئی بھی شخص کسی بھی نبی کو یا ولی کو خدا یا معبود سمجھ کر نہیں پکارتا، بلکہ اللہ رب العالمین کا برگزیدہ بندہ جانتے ہوئے بطور وسیلے کے پکارتا ہے۔ سیدہ صدقہ سیدنا حضور غوث اعظم کا اللہ رب العالمین ہر 11ویں غوث پاک کے قدموں میں ہمیں عطا فرمائے۔ آواز بلند پڑھیے، بسم اللہ الرحمن الرحیم۔ یا حضرت سلطان شیخ سید شاہ عبد القادر جیلانی شیخ للہ المدد تاج حاجت روا المدد یا غوث اعظم سیدہ مشکلات بے عدد دارے المدد یا غوث اعظم پیر ماں یا حضرت شیخ محی الدین مشکل کشا بالخیر امداد کن امداد کن از بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر ہماری لاج کس کے ہاتھ ہے بغداد والے مصیبت ڈال دینا کام کس کا غوث اعظم کا امداد کن امداد کن از بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر یا حضرت غوث اغثنا بإذن اللہ تعالی خذ یدی یا شاہ جیلانی خذ یدی شیئا للہ انت نور احمدی تو فیض حضرت دشمن ہوئے سورہ یاسین شریف کی تلاوت کی جائے گی۔ اپنی نیتوں اور مرادوں کو ذہن میں رکھ لیجئے اور یہ مسئلہ بھی یاد رکھیے کہ جب بھی تلاوت قرآن مجید کی جائے تو اسے خاموشی سے سننا چاہیے، مل کر بھی نہیں پڑھ سکتے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون
قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعوني قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في السور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق فلا يعقلون وما علمناه الشعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا نعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه
قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله مولانا العظيم आइए कसीदा वसिया शरीफ मिलकर पढ़ते हैं जिन भाइयों को याद हो जरूर मिलकर पढ़िए बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम سقاني الحب كاسات الوصال فقلت لخبرتي نحوي تعالي سعت ومشت لنحوي في كؤوس فهمت بسكرتي بين الموالي فقلت لسائر الأغطاب لموا بحالي وادخلوا أنتم رجالي وهموا واشربوا وأنتم جنودي فساق القوم بالبا في ملالي شربتم فضلتي من بعد سكري ولا نلتم علوبي واتصالي مقامكم العلا جمعا ولكن مقامي فوقكم ما زال عالي أنا في حضرة التقريب وحدي يصرفني وحسبي ذو الجلال أنا البازي واشهب كل شيخ ومن ذا في الرجال يعطي مثالي كساني خلعة بطراز عزم وتوجني بتيجان الكمال وأطلعني على سر قديم وقلدني وأعطاني سؤالي وولاني على الأخطاب جمعا فحكمي نافذ في كل حال فلو ألقيت سري في بحال لصار الكل هونا في الزوال ولو ألقيت سري في جبال لدكت واختفت بين الرمال ولو ألقيت سري فوق نار لخمدت وانطفت من سر حالي ولو ألقيت سري فوق ميت لقام بقدرة المولى تعالي وما منها شهور أو دهور تمر وتنقضي إلا أتالي وتخبرني بما يأتي ويجري وتعلمني فأخسر عن جدالي مريدي هم طب واشتح وغني وافعل ما تشاء فالاسم عالي مريدي لا تخف الله ربي أطاني دفعة نلت المنال طبولي في السماء والأرض دكت وساوس السعادة قد بدا لي بلاد الله ملكي تحت حكمي ووقتي قبل قلبي قد صفى لي نظرت إلى بلاد الله جمعا بخردلة على حكم اتصالي درست العلم حتى صرت قطبا ولنت السعد من مولى الموالي فمن في أولياء الله مثلي ومن في العلم والتصريف حالي رجالي في هواجرهم صيام وفي ظلم الليالي كاللآلي وكل ولي له قدم وإني على قدم النبي عليه الصلاة والسلام بدر الكمال نبي هاشمي مكي حجازي هو جدي به نلت الموالي مريدي لا تخف فاش فإني عزوم قاتل عند القتال أنا الجيلي محيي الدين اسمي وأعلامي على رأس الجبال أنا الحسني والمخضع مقامي وأقدامي على عنق الرجال وعبد القادر المشهور اسمي وجدي صاحب العين الكمال تقبلني ولا تردد سؤالي أغثني سيدي انظر بحالي اللهم صل على سيدنا مولانا معدن الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا مولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم سيدنا كريم صلى الله عليه وآله وسلم
وسلم